آئی ءِ بے خوبصورتیں براہداریں توارے۔ و واجہ تاج بلیدی ءِ جتائیں سوت شما پی ٹی وی بولان و اے دگہ وسیلہاں شما اشکتگاں و آئی جند دیستہ۔ مئے مقصد و سرحال شرپداریں اشکنوکاں اش انت، تاج بلیدی ہمراہی ءَ آرٹسٹ و فنکارانی مالی کمک، اخلاقی کمک و آہانی جان سلامتی حوالہ آسراتی دیگ چنچو ضروری ایں پہ زندگیں راجانی واسطہ۔ ما ہمے موضوع مئے ٹہینتہ و شما ہم شرپداریں اشکنوکاں اے سرحال ءِ سرا گپ و تران کن انت۔ مئے اے مراگش ءَ مئے مہمان انت واجہ آصف جہانگیر صاحب۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منتوار واجہ، وش آمد۔ آصف جہانگیر نبشتہ کارے، بازیں ڈرامہ نبشتہ کتگاں و پی ٹی وی ءَ شنگ و تالان بوتگاں، براہوئی، پشتو، اردو۔ و آ وت نبشتہ کارے، آ گیشتر سرپد ایں کہ ازمکار و فنکارانی ازمت و آہانی کردار چے وڑیں و آئی ءِ ہیال لیکاں شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ بندات ءَ سر ما انچو کہ موضوع سروا تاج بلیدی ایں۔ ما بلے اے سوال ءَ چہ ساری یک سوالے کنیں کہ ازمکار و فنکار، اے چنچو قومانی واسطہ آہانی ارزشت و اہمیت زیادہ ایں۔ تو اے بابت ءَ گپ جنیں، پدا واجہ ما تاج بلیدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منتوار زاہد دشتی صاحب، اعجاز بلوچ صاحب، پاکستان ٹیلی ویژن، پی ٹی وی بولان، شمئے تیوگیں سنگت و ہنرمند و کار کنوکانی پرمہریں سلام شمئے نیمگا۔ سلام، زاہد جان، ہر قوم و راج ءِ دیمروی ءِ واسطہ یک ازمکار یا یک گوشندہ یا یک آرٹسٹ یا ہما مردم کہ گوں فنون لطیفہ تعلق داری نا، آئی شاہی سوب ءَ ہما آؤکیں نسل ءَ، آؤکیں نسل ءَ ہمے وتی دود و ربیدگ و وتی ثقافت ءَ، ہمے مردم، مثلاً ہمے مئے ثقافت و دود و ربیدگ ءِ نمائندہ انت کہ آؤکیں نسل ءَ را ہمے دود و ربیدگ و ثقافت سر کنت۔ جی، جی۔ ہمے ہاتر ءَ ایشی ارزشت کہ است نا معاشرہ ءِ تہا۔ پر یک گپے ترا بگوشی کہ فنکار کہ است نا، اے وڑیں فنکار کہ تاج بلیدی ایں، اللہ ایشرا زندگی بدن، کمے نادراہ ایں۔ ایشی کہ است نا کمے نادراہی بوتا ایشرا، اللہ ایشرا صحت بدنتے۔ تو اے وڑیں فنکار گوشیں کرنانی تہا، صدیانی تہا یک پیدا بیت۔ جی۔ او پدا ہمے اے علاقہ کہ است، ایشی مثلاً جعفر آباد ایں یا کشمور سائیڈ ایں، ایشی اے سرزمین کہ است نا مزنیں فنکار ودی کرتا، مزنیں فنکار پیدا کرتا، چونکہ مرید بلیدی ات۔ جی، جی۔ مرید بلیدی ءِ تعلق ہم شہ ہمے ڈغار ات، ہمے زمین ات۔ شمودا پدا تاج بلیدی او پدا کہ است نا نیاز بلیدی او انچیں دگہ منظور بلیدی، کئی چوکہ بلیدی، ہاں۔ شاہان چوکہ بیسٹ دمبورا نوازیں، چوکہ سچو خان ایں، ہاں۔ پرائیڈ آف پرفارمنس کہ است نا صدارتی ایوارڈ یافتہ ایں، سچو خان سروز نواز کہ است نا۔ ہمے وڑ بترا گوشیں، تیوگیں مردم کہ است نا یک انچیں براہداریں خوبصورتیں گلدستہ ایں، مئے زبان ایں، مئے دود و ربیدگ ایں۔ ہاں۔ او اما کہ است نا، اما منتوار ایں ایشانی کہ امئے دود و ربیدگ ءَ تاکہ دنیا تا تالان کنگ ءَ۔ جی، جی۔ تو گوشتگ تئی سوال ات کہ بھئی اے وڑیں فنکار یا اے وڑیں ازمکار یا اے وڑیں گشندہ اے مئے معاشرہ تا یا مئے راج تا ایشی ارزشت چی نا؟ جی۔ ایشی سبب ءَ کہ است نا منی و تئی ثقافت تیوگیں دنیا تا تالان بیت۔ جی۔ نوں مروچی باندا کہ است نا میڈیا ءِ دور ایں۔ میڈیا ءِ ذریعہ کہ است نا اے مردم ہر جاگہ کہ روت بلوچی زبان ءَ ریپریزنٹ کنت۔ جی۔ پورے دنیا تا تئی زبان کہ تالان بیت، تئی زبان چارگ بیت، تئی زبان گشگ بیت، تو اے مئے راج ءِ واسطہ، مئے زبان ءِ واسطہ یک مزنیں خذمتے کہ اے تاج بلیدی وتی سوتانی ذریعہ، وتی گشندانی ذریعہ، وتی شاعری ءِ ذریعہ تیوگیں دنیا تا تالان کنگ ءَ۔ جی، باز جوان۔ جی، شرپداراں، گپ و مجلس بوگا ایں، مروچیگیں مراگش ءَ ما اوور آل آرٹسٹانی بابت داشتہ و تاج بلیدی ءِ شرپ ءَ، پرچہ کہ آئی ءَ اللہ سلامت بکا، آست میں آئی ءَ زندگی بدن۔ لازم ما گوشیں کہ یک روایتے جوڑ بوتگ کہ زندگی مردمانی شرپ ءَ ما ای داشتہ پروگرام عزت ءَ کہ پرچہ کہ اللہ آئی ءَ عمر بدن و ہمے ولا کہ ساری ءَ ما پیش مردم ءَ مردمے کہ بیران بوتہ شاعرے ما آئی ءَ پرس و یات کتہ، بلے مئے نوں یک روایتے جوڑ بوتہ، مئے ادارہ ہم مرچاں کنگا ہاں، بلوچی اکیڈمی بری، بلوچی ڈپارٹمنٹ ءِ اے دگہ ادارہ ہم ہمے زندگی مردمانی حوصلہ افزائی بی، دلبڈی بی، آ ہما عزت، ہمے ہانر کہ آہاں کار کتا و آ ستا کرزم۔ و ہمے حوالہ مئے مقصد اے ہوں استیں کہ ما ہما سیر و ازگار مردم یا کہ رہشون و سروکاں ہم اے مراگش ءِ حوالہ ءَ دستبندی ہم کنیں کہ مئے اگاں چو اشیں ما قوم ءَ دیما بریں، قوم ءَ، تو قوم ءِ آرٹسٹانی یک مزنیں کردے، آ یک فردے نہیں، آ پورے قوم ءِ نمائندگی ءَ کاں، وتی ازم ءُ ہنر ءِ ذریعہ، گشندہے بہ بی، چہ ڈرامہ نگارے بہ بی، نبشتہ کارے بہ بی، ایکٹرے بہ بی، یا کہ رائٹرے بہ بی، اے دروہ آہانی وتی فن ایں، آہانی وتی تخلیق ایں۔ نو ہمے ہاترا تاج بلیدی وھدے کہ نادراہیں، اے قوم ءَ باید اے بابت ءَ فکر کنگی ایں، پرچہ کہ اے علاقہ رودراتکی بلوچستان ءِ مردم تو باز ایں، بلے چند مردمانی بابت ءَ واجہ آصف جہانگیر ءَ گپ جا، تو ایشی ظاہر بی کہ ایشانی کردارے است، ایشانی یک چاگرد ءِ حوالہ یا سماج ءِ حوالہ یا ادب ءِ حوالہ یا دودمان ءِ حوالہ یک رولے۔ تو ہمیشہ ما یاد کنیں، آ دگہ مردم ہم نزانیں چیا۔ ایشی مقصد ایش کہ ایشانی وتی ارزشت ایں، ایشاں ہر حوالہ حوصلہ افزائی، دلبڈی کنگ لوٹی۔ جہانگیر، انچو کہ یک روایتے شمئے آرٹسٹ فورم ہم دیما برتا کہ ما آرٹسٹ و فنکارا گورنمنٹ نیمگا، سرکار نیمگا مالی کمک کے حوالہ یا جان سلامتی صحت کے حوالہ، و ایشی ہمراہی آہانی دلبڈی واسطہ ادارہ ثقافت بی یا گورنمنٹ ہی ادارہ بہ چچو ارزشت دارا و شما اے حوالہ جہدے ہم کنگا بوتے، اے بابت شرفدار اشکنا سرپدی۔ باز جوان سوال کرتے زاہد جان۔ گپ ایشی کہ انی مثلاً لہتے روچ با ما کوشش کرتا کہ تاج بلیدی کہ استیں نادراہیں۔ ایشی بابت ما گوں سیکرٹری کلچر اصغر علی فال صاحب گوں حال احوال کو، گپ و تران بوتن، میٹنگ بوتا کہ بھائی اے بلوچستان ءِ فنکار ایں و پدا یک عامیں فنکار نہ ایں۔ یک استیں نامور فنکار ایں۔ صدارتی ایوارڈ یافتہ فنکار ایں۔ تو ایشی واسطہ کہ استیں کلچر ڈپارٹمنٹ پدا ہما زر کہ ایشی واسطہ فنڈ کہ ایر ایں۔ شامائی کہ استیں ایشانی مثلاً یک فنڈ، انڈومنٹ فنڈ گوشن۔ جی۔ آ فنکارانی، مثلاً انچو کہ نادراہ ایں یا کسے بیمار ایں یا کسے ضرورت ایں، آئی واسطہ ایر ایں۔ شامائی کہ استیں پدا ایشی کمک واسطہ یک سیکرٹری صاحب میٹنگ کال کو، پدا ما شتن میٹنگ تا نشتن، پدا انشاءاللہ ایشانی واسطہ کہ ما فنڈ دستخط کتا، سائن کتا، بلکہ من خیال چیک ہم ریلیز بوتا ایشانا، ایشی ایڈریس سرا، ایشی گسا سرا، ایشی مردمانا سر کرتا۔ فنکار ویلفیئر فورم میں مطلب کہ استیں یا جہد کہ استیں، آ ہمیش ایں کہ ہر فنکار کہ نادراہ ایں یا ضرورت مند ایں کہ آئی کمک بہ بی۔ مثلاً آرا تو مثلاً فنکار تو یک انچیں حساس انسان ایں نا، بنی آدم ایں کہ آ مطلب گوشی کس مرگ چی وترا ترجیح دنتے، بلے کسے دیما دست دراج نہ کنتے، کسے نہ گوشی کہ بھائی تو منی اے پڑا کہ استیں منی خدمت، منی کمک بکن۔ تو انچیں پدا یک مزنیں یک فنکار ایں۔ تو ہمے خاطر ما نشتن، ما سوچ کو کہ بھائی ایک انڈومنٹ فنڈ ایں، 20 کروڑ روپی ایر ایں۔ ایشی مثلاً کہ مقصد ہمے بہ بی کہ ہر فنکار تو بازیں وقت انچو دیستا کہ فنکار فیس بک ءِ تہا یا کہ استیں سوشل میڈیا ءِ تہا انچو میسج کئیت یا ویڈیو کئیت کہ اے فنکار بیمار ایں۔ تو ہمے ایشی سبب ءِ واسطہ نا کہ ما گوشیں اے چیز مہ بی۔ فنکار ءِ عزت نفس کہ استیں مجروح مہ بی۔ ہاں، مجروح بی۔ ٹھیک ہے نا؟ یہ فنکار یک مزنیں حیثیت ءِ ہستے۔ ہر کس کہ ٹی وی ءَ چاری ءَ گوشی، آئی واسطہ کہ رول ماڈل ہے نا۔ ہاں۔ آرگ اے پدا آرا چاری سکرین ءِ تہا اے وڑ کہ بھائی، اے تو منی ثقافت دیما برگ ءَ، منی زبان دیما برگ ءَ، اے یک مزنیں نام ہے۔ پدا ہما مردم کہ تو سوشل میڈیا ءِ تہا یا انچو دگہ جگہ انچو جہانگیر صاحب، تئی گپ دپا شاد با، یک فون ہے، فون ءَ بعد گپا دیما بر۔ السلام علیکم، پی ٹی بولان۔ وعلیکم السلام، جی سر، چی حال احوال، جوڑ وشے؟ جی واجہ سلامت بات ئے، من کلا تو چہ ماشکیل ءَ گپا ئے، تئی نام، من شمشت نام کے واجہ؟ ماشکیل ءَ سر، نہیں سر، مشکے ءَ چی۔ مشکے ءَ چی۔ مشکے۔ جی۔ نام کے واجہ؟ محمد حنیف سر۔ جی محمد حنیف، چے گوشے مروچی سرحال بابت ما چونکہ مجلس کنگا ایں۔ جی۔ جی واجہ۔ یہ تو توکا سر، اللہ تعالیٰ صحت بدنتے اور شمارا بلوچ۔ جی۔ اللہ پاک سر، سر، ہم ہمیں فرمائش کریں کہ یک سوت تاج بلوچ۔ انشاءاللہ تئی فرمائش پورا کن انشاءاللہ۔ منت وار باز باز۔ زاہد جان، گپ ایش کہ منتوار محمد علی صاحب ءِ کہ شہ مشکے ءَ مارا فون کو۔ گپ ایش کہ اے پروگرام کہ تو مرچی کنگ ءَ ئے، اے ہچبر پیشا کہ استیں اے وڑ پروگرام نہ بوتا کہ یک آرٹسٹ بیمار ہے، آئی کمک ءِ واسطہ ما اے وڑ پروگرام کنیں۔ مئے پروگرام مدام اے بوتا کہ یک مردم بیران بوتا، آئی پروگرام۔ بیران بوتا، آئی پد پروگرام، آئی صفت و ثنا واسطہ من نشتگاں کہ بھائی پدا گورنمنٹ ہم اے وڑ کنت کہ یک مردم نوں بیران ہے، مرتا، وتی زند چہ شتا، پدا تو آرا کہ استنا وتی آئی صفت ثنا کنگا ئے، آئی واسطہ اعلان کنگا ئے، آئی واسطہ ایوارڈ اعلان کنگا ئے۔ اے ایوارڈ، آئی اے زر یا اے آئی صفت و ثنا کہ من ادا نشتگاں کنگا، آرا چی فائدہ دنت؟ جی۔ اے وقت کہ گستر زندگ انت، تو باید اے وقت آئی کمک بکنت۔ ہمے خاطر فنکار ویلفیئر فورم کوشش کو، جہد کو کہ بھئی اے وڑ یک طریقہ کارے، یک روڈ میپے جوڑ بہ بی کہ فنکار مثلاً کہ آئی زند تا، آئی حیات تا کہ است نا آرا کمک بہ بی، آئی آرا زر دیگ بہ بی تاکہ آ مثلاً آرا آسراتی ملی۔ اے گوشی مطلب ہمے جہد کوشش مطلب ہمیش۔ ہاں، باز جوان۔ جی شرپداراں، لازم یک جوانیں روایتے، چونکہ ما ساری گپ جا، چونکہ واجہ آصف جہانگیر گوشگا، لازم زندگیں مردم بیمار باں، نادراہ باں، یا ضروری نادراہ باں، آہانی شرپ و عزت خاطرا، آہانی دلبڈی واسطہ ما اے وڑیں پروگرام بکنیں، سیمینار بکنیں، لیکچر پروگرام بکنیں، تاکہ حوصلہ افزائی بی، پرچہ کہ ما وہدے کہ یاد بی، ما سبزل سامگی پروگرام کہ مئے بلوچ میوزک پروموٹر سوسائٹی ءَ کو، تو سبزل سامگی ءَ کہ 13 لکھ ہم دیگ بوت، تو آئی ءَ پدا گوشت کہ اے پروگرام شما 4 سال ساری بکتیں، منی بازیں بیماری نہ رستگا۔ مقصد اش کہ مردماں ہما حوصلہ، ہما دلبڈی، ہما آنر رسی کہ مردم نی عزت کنگا، اے جوانیں چیزے۔ تو لازم یک فون، اے فون ءَ چاریں، بلکہ ہمارا فون ہے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ السلام واجہ محترم زاہد دشتی صاحب، طبیعت وشی؟ کریم شاہوانی پر مارے سلام سر بات۔ جی کریم شاہوانی صاحب، وش اتکے، یک رندے پدا مش اتکا مراگشا، تو چے گوشے بلوچی دیوان؟ نام بے واجہ ما نامگیرا خدا چکا۔ جی جی۔ وش اتک کریں۔ جی۔ اور گپ ایش انت کہ تو جہان تک من کیا تاج بلیدی ءِ باریا گپ کتا کہ آ بیمار ات، منی خیال ءَ تحت باہوٹ نا۔ ہاں۔ جی جا گپ ایش کہ بچا منی یہ نظمکار بھی، منی فنکار بھی، منی گشندہ بھی، ہر فیلڈ ءَ چہ ریلیٹڈ مردم با۔ جی جی۔ تو ہا کس پرسی زندگی گوازینگا، حتی آ بیمار بنت، تحت باہوٹ بنت، آنی دستگروک، آنی کمک کنوک سک کم ایں۔ جی۔ بلوچ پروموٹر سوسائٹی ہستیں کہ آ یک کمکی کنتے، چیزے گوستہ ماضی ءَ کرتنتے۔ تو باید ہمیں ڈولا اگر ہا نیاں تو منی قوم، باید اے وڑے مردم فنکاری بھی، گشندے بھی، کہ آ کپی آ بیمار بیتے تو آئی دست کمکی ءِ واسطہ باید تیار بھی۔ بلوچ ہندا ہستے، سندھا ہستے، سجے علاقہ قوم ہستے، باید مئے قوم وتی قوم ءَ وت دست یک روپی روپی اگر جمع بکن، گڑا تاج بلیدی وڑا کہ دست کمکی وشے وڑے ءَ بیتے، جی، وشے طریقے ءَ بیتے۔ بچار ریاست اگر منا ترا کمک نہ کنتے، اور بعد دیگہ علاقے ہم بوت، ما بدقسمتی ہمارا ریاست ءَ کمک کرتگے، جی۔ اور ما اگر تحت باہوٹ تے کپتگے تے، تو مئے علاج معالجہ ہما، یعنی کہ چدارا ہما حکومت ءَ کرتگے، ہما ریاست ءَ، بلے حکومت اے چیزا یعنی کہ دلگوشی دیگا نہ انت، تو گڑا منی قوم ءَ را درآیگ لوٹی، وتی قوم ءِ واسطہ و خاص کر اے وڑیں عظیمیں ہستی کہ ہستن کہ آ بیمار بنتے، آنی دست کمکی ءِ واسطہ بایدیں مرچی باندا ریاست، خلیجانی توکا کجا مردم ہستیں، ادا علاقہ توکا، پاکستان توکا بایدیں یکے ٹکا ٹکا بکن کہ مرچی تاج بلیدی ءِ کمک و شریں وڑی و شریں طریقے ءَ بیتے۔ تو ما تاج بلیدی ہما مردم بوتا واجہ آئی ملک و در ملک ءَ شتا وتی ملک ءِ نمائندگی وشیں طریقے ءَ ایز اے گشندہی کرتا۔ تو اے وڑیں مردم شمشکار نہ بی، اے وڑیں مردم ءَ کہ تاریخی رقم کرتا دلانی توکا ہستے تو موجود ہے۔ تو آ بے خیال کنگ نہ بی۔ بہرحال قوم ءَ گوں دست بندی ءَ کجا کہ کمیں آواز ءَ اشتے تاج بلیدی ءِ خدمت ءِ واسطہ پیش پیش بیتے۔ ضرور آ وتی یا اکاؤنٹ یا چیزے لازم پیش کتے تو پہ مئے سرا زرے پیسہ چیزے بھی دیم بدن تاکہ آ وتی ہمے روچاں ٹکا بدن تو گوازینی تو وتی علاج معالجہ بہتری طریقے ءَ بکن۔ منتواراں واجہ۔ جی کریم شاہوانی صاحب، تئی لک منت، تو مدام مراگش بہر زورے، باز براہداریں گپ جا، لازمی مئے قوم ءِ ذمہ واری است۔ ریاست، سرکار اگاں نہ کن تو لازم قوم زندگی قوم ءِ آئی وتی فن و ازم، ما نوشیں کہ دوست نہیں، بلے چو کہ ما گندگ لوٹیں آ حساب ہم مئے قوم اے وڑا دیما نیتکا، یا حدے ءَ کتگ کہ گوستگیں مئے فنکار بوتگ کتگ، بلے ما گوشیں کہ ہر علاقے بلوچ قوم وتی آرٹسٹاں دست بگری، آہانی علاج بابتا، آہاں دلبڈی بداں، آہاں حوصلہ افزائی بداں۔ اے ادارہ ہم کار بکناں، درائیں ادارہ اے حوالہ گپ مجلس دی بکنیں۔ اصل جنگ انچو کہ گوستگیں حوالہ گوں لہتیں پروگرام بوتا، بلوچ میوزک پروموٹر گلزار گچکی و داؤد کلمتی و